سنڌ ترقي پسند پارٽي جي مرڪزي سڏ تي ٿرپارڪر ۾ ضلعي صدر comrade Ghansham Malhi, Q A T V اڳواڻ شاهنواز هنگورجو، ايس ٽي پي اڳواڻ ڏيوجي ڀيل، ايس يو پي اڳواڻ ساهد بلوچ، سينيئر صحافي اعجاز بجير، سماجي اڳواڻ اڪبر درس، ٿر سجاڳ ست اڳواڻ Salim Samejo ۽ Rahul Sharma, S T P اڳواڻ آدم هنگورجو، گل حسن لنڊ، شريف بجير، نصرالله لنڊ، نجيب الله ڏوهٽ، زاهد لنڊ، راهو ڀيل، مولا بخش بجير، نصير ملاح ۽ ستاف اڳواڻ پون مالهي، ديوان ڀيل، صادق فقير ڊگري ڪاليج مٺي کان ريلي ڪڍي وئي، جيڪا شهر جي مختلف رستن کان ٿيندي ڪشمير چوڪ پهتي، جتي اڳواڻن مطالبو ڪيو ته مختلف پروجيڪٽ ۽ پروگرامن جي نالي ۾ سنڌ جي زمينن تي والار بند ڪئي وڃي، ڪارونجهر جبل ۽ ڪارونجهر جبل جي ٽڪري کارسر جي ڪٽائي بند ڪريو ۽ نيلامي ختم ڪئي وڃي، سنڌو درياء مان پاڻي جي کوٽ ختم ڪئي وڃي، وڌيڪ ڪينال ٺاهڻ جا منصوبا ختم ڪيا وڃن، ڊجيٽل آدمشماري جا ڪوڙا انگ اکر رد ڪيو، نه ته ٻي صورت ۾ هٿرادو آدمشماري کي قبول نه ڪنداسين. ٽن سالن کان اغوا ٿيل معصوم نياڻي پريا ڪماري کي بازياب ڪرايو وڃي، هنن چتاء ڏنو ته سمورا جائز مطالبا تسليم ڪيا وڃن، ٻي صورت ۾ احتجاجي تحريڪ وڌائي ويندي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.